هاڻي اهو مزو نه رهندو جهڙو پهريون هيو. غصا به ڪندو مانء، روڪ روڪاٽ به ڪندو مانء، نمونا به ڪندو مانء، نخرا به ڪندو مانء، انگل به ڪندو مانء. تنهنجي هر صدا به پوري ڪندو. هڪڙي ڳالهه ٻڌائين، تون ته منهنجي دل کي توڙيو، رب ته منهنجي دل کي جوڙيو. تون جهڙي طريقي سان منهنجي دل کي توڙيو، هاء هاء سبحان الله. ڇا ته رب مون کي کڻي وري منهنجي دل کي رب جوڙيو. دوستو! دنيا وارن مون کي ڏاڍو توڙيو آ. ۽ مون کي رب العرش العظيم جي عزت جو قسم آ دنيا وارن مون کي ڏاڍو خطرناڪ طريقي سان توڙيو. رب العرش العظيم مون کي اهڙي طريقي سان جوڙيو جو توڙڻ وارا هاء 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 هاء. سبحان الله يا رب العرش العظيم تون منهنجو رب آن تون منهنجو سڀ آن توڙڻ وارا مليون جي طرح بليون مليون جيترا قافلا ٺاهي بيهن وري به اڄ مان انهن جو پيء ٿي سگهان ٿو. انهن کان هارائي ڪونه ٿو سگهان.